سلام سلام أمل العالم تركو نيشانالي فتوات كوران تخاتاتلتي كمي تخونو كل سلام اكزابيري مسكن بوغاني سلامية نسخاتكم وين باب زلهم هو سلامكم بزح ترفي من اللي للوم عنتي حزلكم زمز أخوي دخاع كم تلمج على تاوي شرفي بسألي معداقا ويكعا بحوالا بلاك ماركت النولو مالتيو كنتي وعيلو نزل كمني أمريكا دولار يورو سويس فرانك أستراليا دولار كندا دولار تشاينا يوان باوند ستارلينج كويت دينار يونايتد عرب أمريكا درهم سعودية عربية أومان جوردان بحرين تركي جبزي وزت هزبالو كرينا سنة صانحت لو معنتي مقابيت 26 ويكعة أبريل 4 إزهون زلو نشانالي حدش زهونكم سبسكرايب نبرا زهونكم كعا لايك شير إناقوركم نغتا براتاتوني بتحتنا يلاو كبرات حواتي لايك شير نتقوري كابلت بي إنا مسكنكو إياه بمجمرة أنريو ناي أمريكا دولاري كون كم ناي تماري لو معنتي نيشتن وسخ أرينا لو مالتي كم تزفلت إثيوبيا نقد بانكي جارتها أو زينيرو بمخنيات رمو يا سب أخل دولار سلازركب كأنسي إلنا فرحنا نيرنا جن من معينة كناش أرين لو معنتي أكواد أس وسخ أرينا لو مالتيو وسخو انتاي أكل نزلك بمجمرة أنريو ناي أمريكا دولاري كون حد ناي أمريكا دولار بناي إثيوبيا نقد بانكي 224 قرشن نتبي 00 سنتيمن كشرف له 200 أمريكا دولار ناي أمريكا دولار عسد تغلتشن 400 يمثلو دولار بناي النت بانكي 231 قرشن نتبي 03 سنتيمن كشرف له 200 أمريكا دولار عسر 3 130 يمثلو دولار ببانكي كامناي تمالي قرشن حد قرشن 3 سنتيمن وسخارينا له مارتيو دولار بتقلي معداقا ويكعا بحوالا 255 قرشن نت 78 سنتيمن كشرف كله 100 دولار 15578 قرشن يمثلو ناي 75 سنتيم وسخارينا نيو كامناي تمالو مالتيو قصيلنا نريو يورو بناي إثيوبيا نقد بانكي 229 قرشن نتبي 0.4 سنتيمن كشرف كله 100 يورو 12904 يمثلو يورو بناي وغاغن بانكي 242 قرشن نتبي 15 سنتيمن كشرف كله 100 يورو 14215 يمثلو يورو بتقلي معداقا ويكعا بحوالا 270 قرشن نتبي 0.4 سنتيمن كشرف كله 100 يورو 17000 4 قرشن يمثلو يورو كبابي قرشن 80 وسخارينا له كابني تمالي مالتيو قصيلنا نريو ناي أستراليا دولار يكون حد ناي أستراليا دولار بناي إثيوبيا نقد بانكي 78 قرشن نتبع 15 سنتيمن كشرف كله 100 ناي أستراليا دولار 7815 يمثلو أستراليا دولار بناي النت بانكي 81 قرشن نتبع 9 سنتيمن كشرف كله 100 ناي أستراليا دولار 8190 يمثلو أستراليا دولار بتقلي معداقا ويكعا بحوالا 97 قرشن نتبع 78 سنتيمن كشرف كله 100 ناي أستراليا دولار 9778 يمثلو زيون بستوسنة سنتيم وسخ أرينا لو مارتيو قصيلنا انريو ناي سويس فرانك يكون حد ناي سويس فرانك بناي إثيوبيا نقد بانكي 236 قرشن نتبي 0.5 سنتيمن كشرف كله 100 ناي سويس فرانك 13650 يمثلو سويس فرانك بناي وغاغن بانكي 246 قرشن نتبي 65 سنتيمن كشرف كله 100 ناي سويس فرانك 14665 يمثلو مالتيو ناي سويس فرانك بتقلي معداقا ويكعا بحوالا 277 قرشن نتبي 85 سنتيمن كشرف كله 100 ناي سويس فرانك 17785 يمثلو مالتيو قصيلنا نريو ناي تشاينا يوهان حد ناي تشاينا يوهان بناي إثيوبيا نقد بانكي 16 قرشن نتبي 67 سنتيمن كشرف كله 100 ناي تشاينا يوهان 667 يمثلو تشاينا يوهان بوغاغن بانكي 17 قرشن نتبي 79 سنتيمن كشرف كله 100 ناي تشاينا يوهان 797 قرشن يمثلو تشاينا يوهان بتقلي معداقا ويكعا بحوالا 21 قرشن نتبي 34 سنتيمن كشرف كله 100 ناي تشاينا يوهان 2134 قرشن يمثلو مالتيو كبرات أحواتي قصيلنا نريو ناي إنجليز باوند ستارلينج يكون
ሓደ ናይ እንግሊዝ ፓውንድ ስተርሊንግ ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 152 ቅርሽን ነጥቢ 78 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ፓውንድ ስተርሊንግ 15278 ይኸውን ኣሎ ናይ እንግሊዝ ፓውንድ ስተርሊንግ بوغاغن بانكي 167 قرشن نتر 10 سنتيمن كشرف كلو 100 باوند سترلينج 16720 يمصلو باوند لاي انجليز باوند سترلينج بصلي معداغا ويكعا بحوالا بتعمي وسخ ارينا زلو كامنايتو مالي امنيلو معانت مالتيو 203 قرشن نتر 50 سنتيمن كشرف كلو 100 باوند 2350 يمصلو مالتيو كبرات احواتي اسكاب حزي كريو صنحنا ني اوروبا هاغرات يمثل نيرو قصيلنا نريو ني عرب هاغرات يخون قدمي نام ني عرب هاغر مسكارنا لايك زيغوركم لايك ناغوركم شير بولي مالتيو دق عبيت واي كابناي عرب هاغر اقدمنا نريو اتا بعالمنا اب قدماي درجات تسريعات تركب بخبار التشرف ناي كويت دينار حد ناي كويت دينار بصلي معداغا ويكعا بحوالا 500 قرشن نتبي 31 سنتيمن كشرف كلو 100 ناي كويت دينار 5531 يخونلو ناي كويت دينار بعلو كبابي قرشن 9 اسكا كل قرشي وسخ ارينا نيو كم تزعزو زلهو مالتيو قصيلنا نريو ناي يونايتد عرب امريت ويكعا ناي دبي درهم حد ناي دبي درهم بصلي معداغا ويكعا بحوالا ناي دبي درهم بناي إثيوبيا نقد بانكي 33 قرشن نتبي 76 سنتيمن كشرف كلو شح ناي دبي درهم 33 شحن 76 قرشن يمصلو مالتيو ناي دبي درهم بناي جلوبال بانكي 36 قرشن نتبي 73 سنتيمن كشرف كلو شح ناي دبي درهم 36 شحن 73 قرشن يمصلو ناي دبي درهم بصلي معداغا ويكعا بحوالا 42 قرشن نتبي 38 سنتيمن كشرف كلو شح ناي دبي درهم 4 شحن 38 قرشن يمصلو مالتيو قصيلنا نريو ناي سعود عرب ريال حدا ناي سعود عرب ريال بناي إثيوبيا نقد بانكي 33 قرشن نتبي 00 سنتيمن كشرف كلو شح ناي سعود عرب ريال 33 شح بتشا يمصلو مالتيو ناي سعود عرب ريال بناي أمهارة بانكي 34 قرشن نتبي 37 سنتيمن كشرف كلو شح ناي سعود عرب ريال 34 شحن 37 قرشن يمصلو ناي سعود عرب ريال بصلي معداغا ويكعا بحوالا 41 قرشن نتبي 4 سنتيمن كشرف كلو شح ناي سعود عرب ريال 41 شحن 4 قرشن يمصلو مالتيو ازيون ناي 10 سنتيم اكبابي 0 سنتيم بتشا وسخاري نانيو كاونيتو مالتي سخم كاب سعود عرب تركو كندي تحولا علخن ابد حريتنا ابريال سلاز فناله كندزي بخندزي حاويلنا لكم نسخاتكم حبريتا توهاو مالتي يا ازي كم تزفلت بنا اثيوبيا بلاك ماركت دامبر افتو زلنا يبوتا حدحد بزي شرف مالت ايخوانن بيانس نشن حمشت ناكلت شحا فرالي كل ورقز ايو مالتيو الناس حاولكم ما كومنت صحافو قصيلنا انريو ناي اومان ريالي كخون حدا ناي اومان ريال بصلي معداغا ويكعا بحوالا 404 قرشن نتبي 32 سنتيمن كشرف كلو 100 ناي اومان ريال 4432 قرشن يخونلو مالتيو قصيلنا نريو ناي جوردان دينار حدا ناي جوردان دينار بصلي معداغا ويكعا بحوالا 219 قرشن نتبي 10 سنتيمن كشرف كلو 100 ناي جوردان دينار 21910 يخونلو مالتيو قصيلنا نريو ناي بحرين دينار حدا ناي بحرين دينار بصلي معداغا ويكعا بحوالا 413 قرشن نتبي 3 سنتيمن كشرف كلو 100 ناي بحرين دينار 41360 يخونلو مالتيو قصيلنا نريو ناي تركي ليري حدا ناي تركي ليري بصلي معداغا ويكعا بحوالا 4 قرشن نتبي 10 سنتيمن كشرف كلو 100 ناي تركي ليري 410 يخونلو مالتيو قصيلنا نريو ناي جبسي ايجيبتيشن باوند حدا ناي جبسي ايجيبتيشن باوند بصلي معداغا ويكعا بحوالا 3 قرشن نتبي 06 سنتيمن كشرف كلو 100 ناي جبس باوند 306 يمصلو مالتيو قصيلنا نريو ناي يمن ريال حدا ناي يمن ريال بصلي معداغا ويكعا بحوالا
0.63 ሳንቲም ክሽረፍ ከሎ 100 ናይ የመን ሪያል 63 ቅርሺ ብቻ ይመጽሉን ሎማዓንቲ መጋቢት 26 ወይ ከዓ አፕሪል 4 ከምዚ መስል ነይሩ እስካዕ ቪዲዮ ፍጻመ ንስተኻታተልኩምኒ ካብ ልቢ እናመስገንኩ እየ ላይክ ሸር ሰብስክራይብ ምግባር ኣይትረስዑ ክብራት ኣሕዋቲ ሓሳብ ሪኢቶኹም እውን ኣብ ኮሜንት ጻሓፉለይ እና ብጣዕሚ እየ ዝፈትወኩምን ዘኽብረኩምን ሰሰናዩ ባይ ባይ